پاڻي 4 ڪلاڪ بچي ويا. توکي چيم نه ننڊ ڦٽا جي پنهنجا واندا ٺاهي سيٽ ڪري وڃي پنهنجي ٻني ۾ لوڙ. بابا صبح سان بابو آيو سوير چانهه پي چيائين يار شباڻين پاڻي ڏنو آ مان وڃان ٿو. هتي آيو ته هتي ته هتي شابان چيس بابا 12 بجي مون کي به فون ڪئي هئين پاڻي جي لاء. نه بابا 12 بجي مان صدام کان پڇيو مان چيو ڪنهن کي ڏنو ته ڪونه ٿي نه مان چيو ڪونه ڏنو آ. هتي اسان جا واندا ٺهيا پيا آهن اسان مان کي چيائين اهو ظفر ناهي سو ته وڃي پيو جيڪو هاڻي. ها. انهي چيائين مان کي گهريو هو مان چيو اڳئين واري انهي کي ڏنو هئي هن واري انهي ظفر کي ڪونه ٿا ڏيون. هن واري ڏيون ٿا صدام جا جا ووڻ پيا سڙن انهي مان کي منهنجا هي ڏس ووڻ پانجوڙا ٿيا آهن هي مان چيو ٻه پاڻي جا من مٿي ٿين پاڻي ته منهنجي وڻن کي ڏنل آ. پر توکي خدا جي سڻائي ٿي جيڏي مهل پاڻي واندو ٿئي ماڻهو ننڊ ڦٽائي نه. ننڊ ڦٽائڻ جي ڳالهه 7 ڪال مان 10 ڪالون ڪيا ته هڪڙي ڪال وڃي اٽينڊ ڪئي ڪيئن ڪن تي پهتو پڻي کي. يار هي هاڻي وڌيڪ پارت هجي ٻي جڳهه. 4 ڪلاڪ پاڻي بچا 4 ڪلاڪن ۾ ته مرغ دڦ ٿي وڃي ها. الائي هتي بابي چيو بابا شعبان مليو اگر آئون چي رات 12 بجي مون کي فون ڪين. مان 3 بجي فون تو ڏي. ها. صدام کان مان پڇيو مان چيو ڪنهن کي آسرو ته ڪونه ڏنو اٿئي نه چي نه. چي هن کي چيو مان چيو پاڻي بچندو پوء توکي ٻڌائيندم. ظفر جي نالي چيائين مان ظفر کي ڪونه ٿا ڏيون. هي ماري ڇڏيائين سچي پچي اسان جو هي ڏسو نه هي پٽي جي پٽي ائين ٿي وئي آهي صفا ائين. منهنجو ان ۾ تو چئو ته تنهنجو ڪو ڏوهه آ. ڏوهه توهان جو اهو ئي آ ته توهان شعبان کي فون نه ڪيو آ. شعبان اسان کي وارو ٻڌايو ته بابا شعبان رات آيو 12 بجي چئي مون کي صدام فون ڪئي آ مان آيو آهيان. صدام فون نه ڪيو صدام جو فون ڪري ته پوء توهان جي لاء مان ڇو چوي ها. پوء توهان جي نالي وري نه چوي ها نه توهان جو نمبر مان نه هڻان ها نه. ائين ته ٻيوڙا ته ڪندا ئي نه آهيون نه. پوء الائي وارو ڪري ٿو اسان سان. ڏاڍا تنهنجا اهي ويڊيا مان اسان ڏٺا آهن وڏو مزو ڪندو آهي. ڪاٿي ڪاٿي. اهو پرو وٽ. مان سدا سڄڻ کي چوان لک ته سهي. هڪڙي ڳالهه ٻڌ. ها. ماڻهو ٿورو غلط مطلب ڪڍندا آهن. اهو ڪلهه اهو دوا پيو ڏيان اهو بچي ويو. ڀلو هيو ني. ڪلام رکيل هيو. ڀلو هيو ني. يار ريڊيو ۾ ٻڌو مزو ڪري وي تان سيدو. ها رات 1 بجي تي ويٺا هئاسين. ڪڏهن ڪڏهن صاحب اهڙي ڳالهيون وري ته ٽاڪ نڪري وڃي. سيدو جا تون انٽرويو ڏسين نه سيدو جهڙو تان هرو ڀرو چڙ ڪندا آهيو سيدو جا توهان انٽرويو ڏسو ڪنهن کي ڪونه ڇڏيندو آهي نه پنگل کي ڪونه ڇڏيندو آهي. وڏي ڳالهه آهي. ڪاٿي ڪنڊو لڳو ته ڪاٿي لڳو ته ڪنڊو؟ ڪنهن کي؟ هن کي. سيدو وئي هتي ويٺو ڪنڊو پيو ڪڍي ٽاري لاٿائين ٿي هتي. سيدو ايندو آهي ته ڪچهري جي لاء بابو ۽ مان ٻئي سيڙجي ويندا آهيون. ائين بابي کي خبر آهي نه سيدو جا انٽرويو به لکين ماڻهو ڏسندا آهن ڀائو. الاهه منٿون ڪندا آهن يار. تون ته ائين ڪندو آهين. اسان کي ڏسي اسان کي ٿي مگر هي ڪيا پاڻي. وارو اچي پنجراني وارو بابا جو چنڊ. ٻن ماڻهن کي گاريون ڏيندو آهي هڪڙو وارو ٻيو صابو. صابو. تڏهن اهو اسان جو فصل پچائڻ ئي ڪونه ايندو. ها. هيڻ ته جان هاڻي جيڪو ڪنڊو آهي نه هي وڃي ٿو ابتو لڳو ٿي مان کي. جهاز ڪري. جهاز وڃي ٿو اندر گهرندو. يار ساهه پيو نه ڪنڊي ۾ اندر وڃي ٿو پيو. هي تو انٽرويو مان خبر اٿئي منهنجي اهو انٽرويو تان فطر تي يار غلام سر يا گلو جي ڪري هاڻي سمجهه ۾ اچي ٿو ته يار ڏسو منهنجي ويڊيو ۾ معنيٰ I D ۾ لکين ماڻهن جا انٽرويو آهن تقريبن. الي ڪيترا آهن ٻه ٽي ته اهي غلط هيا الي ڇا وري انهن ۾ فلم جا ڊائلاگ کڻي ڇڏيا اٿئي. مطلب سمجهي وئين. فوٽو اڳلن جا معنيٰ ويڊيو ٻيو. ها سائين مان وڏي وڏو محنت ڪندو آهيان هاڻي انهي جي حساب سان شهر ۾ مشهور مان مشهور I D جيترا منهنجا فالوور آهن هاڻي 50,000 کي ڌڪ هڻن. اب حال آهي بنجري بيٺو پاڻي وري. هلو وزير ڇا حال آهن خوش آن اڄڪلهه لفٽ ئي ڪانهي اڄڪلهه نظر ئي ڪونه ايندا آهيو ٻه روز لڪي ويا آهيو. لڪي ويا ڪير سامهون بيٺا سي لڪي نه آهي. اهو دراصل ڳالهه اها آهي ته اسان توهان کي ڳوليندا رهندا آهيون تنهنجو بابو به نظر ڪونه ٿو اچي هاڻي. منهنجو وڏو جوڙيدار اهو آ سنگتار هو. ڳول ڳول انهن کي خبر پئي. ۽ چاچو به نظر ڪونه ٿو اچي. چاچو ڳوٺ آ. چاچو به نظر ڪونه ايندو آهي ڇو؟ مان ڪم ڪار لڳو پيو ڪڏهن وڃ. يار اهو حقيقت ۾ مون کي ڏاڍو ڏک آ. سمجهئي پاڻ ته ۾ آهيون يار اها وڏي ڳالهه نه آهي. صحيح آ. سمجهئي توهان جي لاء ڪجهه نال چڱو اٿس. آهي زماني ۾ ڪجهه ائين ني ڀائو جو حوال ڏي ڀائو رحيم جو يار سلام ڏجانس آيم هيڏ هون هي گهڻي ۾ دوا ادا ڏين ٿو آخر گهڻا وٺندين؟ تقريبن اندازو پوءِ به ايڪڙ جا گهڻا ڏيندئي؟ 300 ته وٺندومانس. 300 ايڪڙ جا؟ ايڪڙ ۾ ڪلاڪ کن لڳي ٿو وڃي. ٽانڪي ۾ گهڻيون اچن ٿا، گهڻا ٻارا ٿا اچن؟ ٽانڪي ۾ 2 ٻارا. ٽانڪي ۾ 2 ٻارا نه؟ ها. دوا ڪهڙي آهي؟ نالو مان کي نٿو اچي، هوڏي پيا آهن. ها مان هي يار هلون پيا. چوري حوالا؟ ها. هي تنهنجا جيت ماريا جا. نه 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 بابا معذرت، اڳي ئي مون کي ورانڊي الٽي ٿي اچي، مان هلان پيو. نه چانهه هڪڙو چانهه. نه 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 ٿورو اسان کي ڪيڙا آهن نه، سمجهئي؟ ائين ماري نه مار. ها ته انهي جي لاء ٺيڪ آهي وزير. Thanks. ادا اهو تون شاعر ٻاهر ته ڪونه ٻڌائيندين حالي؟ نه صفا ڊليٽ ٿي ويو. ڊليٽ ميموري ڪارڊ ختم ٿي ويو ڇا؟ ها. اي ڀلا هن وارو جو ڏاڍو گاهه ٿو ڄمي. هلو اهو صحيح آ. من هر مند تي تون اهو ويڊيو ٺاهيندو آ. اهو ٽائيم سان مند سان مشهور جو ٿي ويا آهيون، هزارين ماڻهو جو ڏسن ٿا ته پوء هاڻي ظاهري ڳالهه آهي ڪجهه انهن کي به نال جو بيلنس ۾ رکڻو ٿو پئي نه. خوش نه اهو توهان کي مطلب ڪجهه پئسا پئسا ملندا آهن؟ نه نه پئسا هاڻي ته ڪي سڀ فيس بڪ هلائيندا آهن، سڀني کي پئسا ملندا آهن. نه نه هلون پيا وزير، پاڻ ۾ آهيون يار. اهو ڪلهه 2-3 شاعر ٻار ياد ڪري اچان پوء پارت ٿئي.